سول اسپتال تربت ءِ سرجن ڈاکٹر باخر بلوچ ماہے ءَ چہ گیش ایں کہ گوں وتی چک ءَ بیگواہ ایں۔ اے درچ ءَ پی ایم اے ءِ یک ڈلے ءَ سروزیر بلوچستان ءَ گوں گند ءُ نند کتگ۔ ڈاکٹر باخر بلوچ ءِ بیگواہی ءِ بابت ءَ سروزیر بلوچستان ءَ گوں گامگیج چست کنگ ءِ لوٹ کتگ۔ ڈاکٹر باخر ءُ ایدگہ بیگواہیں مردمانی شوہاز کنگ ءِ کوشست ءَ کنگ ءَ ایں۔ سول ٹیچنگ اسپتال تربت ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بنت۔ اے درچ ءَ دارو ءُ درمان ءِ کوٹہ گیش کنگ، میرانی ہاؤسنگ اسکیم گوکدان ءَ ڈاکٹر رہائشی پلاٹ دیگ بنت۔ دومی نیمگ ءَ بلیدہ ءِ زمیندارانی ڈلے ءَ سروزیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ لین ءِ جاورانی بابت ءَ سرپدی داتگ۔ سروزیر بلوچستان ءَ لین ءِ جیڑہانی گیش ءُ گیوار ءِ واستہ ایم پی اے فنڈ ءَ چہ 50 لکھ کلدار دیگ ءِ گپ دیما آورتگ ءُ گوشتگ کہ ٹرانسفارمرانی واستہ 13 کروڑ کلدار ہرچ کنگ بوتگ۔ بلوچستان سرکار ءَ 15 ارب کلدار ایر کتگ، اے زر ءَ چہ لین ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بنت۔ اے درگت ءَ ایکسیئن کیسکو بنگل خان مری ءَ گوشتگ کہ بلیدہ ءَ ہوار مکران ءَ درقانونی کنکشن باز اَنت۔ مہلوک درقانونی کنکشن ءَ ہلاس بکناں ءُ بل جم بکناں، گڑا لوڈ شیڈنگ ہلاس کنگ بیت۔